السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سوہݨا سئیں سیف اللہ عاطف صاحب دا ہک ݙوہڑا گھن کنے تہاݙی خدمت اچ حاضر تھئے ہیں، سݨسو۔ سئیں ہوݨی فرمیندن کہ کجھ ہاں کوں حوصلہ ݙے ٻہنداں، میݙو بھیڄیں ہا تصویر سڄݨ۔ کجھ ہاں کوں حوصلہ ݙے ٻہنداں، میݙو بھیڄیں ہا تصویر سڄݨ۔ تیݙی مونجھ دیوانہ ایں کیتے، لڳے بے ترتیب ہن تیر سڄݨ۔ بے چین عاطف دل ماندی ہے، رہ کے تئیں ایویں زہیر سڄݨ۔ آ دھو گھن بے شک پیر آ تے، پئے اتنے وہندن نیر سڄݨ۔ آ دھو گھن بے شک پیر آ تے، پئے اتنے وہندن نیر سڄݨ۔ ٻہوں شکریہ سوہݨا سئیں، کمال مہربانی، دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔